وما كان الله ليضل قوما بعد إذ هداهم حتى يبين لهم ما يتقون إن الله بكل شيء عليم۔ او اللہ زیب نہ دنت کہ گمراہ بکنت کجام یک قومیا رند چہ آیانی شون کنگا، تاکہ پہ آیاں پدر بکنت ہما چیزا کہ چہ آئیا آیاں دیر بیگی انت۔ بے شک اللہ ہر چیزا زبر زانوک انت۔ وہدے کہ اللہ مشرکانی حقا دعائے لوٹگا منع کت، گڑا ہما لہتے صحابیاں کہ پیسرا پہ وتی مشرکیں سیاد و وارثاں دعا لوٹتگا، آ پریشان بتاں کہ چو بیت ما چہ اشی سببا گمراہ بتیں و اللہ مارا جست بکن۔ گڑا اللہ ہمے آیت نازل کت کہ داں ہما وہدا کہ اللہ چہ یک کاریا پہریز کنگ حکما ندنت، گڑا داں آ وہدا گرفت نکن، نگیپت و عذاب ندنت و آئی سرا گمراہ بیگ مہرا نجنت۔ پمشا آ مردماں کہ چہ حکم نازل بیگا پیش پہ وتی مشرکاں بخشش دعائے لوٹتگ، آیانی سرا گرفت نیست کہ آ سرپد نبتگاں۔